ڇڙ ڏاڍو مزو لڳو پئي اڄ موسم پياري لڳي پئي ڪنو ڀائي شراب جو وي وي آء پي چسڪو لڳو پئي. عيدون ٿي ويون وري ٻيو گتو پيو کلي 600 واري 400 ۾ ٿيندي ٺٺ ڪري پيئنداسون. انا پي پي ڪدا بي پيون پيا پيون پيا صحيح آهيون پيون پيا پيون پيا پيون پيا صحيح آهيون وري پيون پيا وري پيون پيا. هلو هلو ڀلا اڳتي. اري يار ايگو اري ابا اري يار ڪٿي پڳا آهيون؟ پاڻ گهر پڄي آيون. يار اٽو مهانگو ٿي ويو. پئسو ملي ڪونه ٿو هاڻ اٽو. ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو کمون رمون ٻئي اهو ڪريا شراب ٿيو ڇا ٿيو ڇا ٿيو کمون ڪريا پيا هل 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 انهن کي ڏسون هلو حالت حالت ڀڙوڻ جي حالت ڏس اهو ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو آمريڪا پڄي آهي گهڻو ٽائيم ٿيو آهي سنڀال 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 پنهنجي پاڻ کي سنڀال. ڪيڏانهن ويا آهيو؟ آمريڪا ويا. مرڻ ويا آهيو اتي ئي پيا آهيو ڪي اتان ڪم. پوء پيئو ڇو ٿا هوش نه ٿو رهي ٿو. ايترو گهر جا پئسا ڏئي ۽ ڇو پيئو ٿا؟ ايترو ماني هينئر گهر هلو. ماني اچي ٿو. ماني آ کي اتي کارايون ٿا مون ساڳي آهي پر. ادا ڇڏيو هي ته نشي ۾ نه پنهنجي زندگي ته هونء به برباد ڪيون پر پنهنجي ٻچن جي زندگي به هي برباد ڪن پيا. اسان حڪومت کي پرزور اپيل ڪنداسين ته منشيات کان معني منشيات جي خلاف شراف جي خلاف سخت کان سخت قدم کنيا وڃن ته جيئن اسان جو هي معاشرو اڳتي وڌي سگهي جڏهن نشو ۽ سماج ۾ برائي نه هوندي ته اها قوم هميشه ترقي يافته ٿي ويندي ته اسان ناظرين کي اها ئي اپيل ڪنداسين ته پنهنجي ٻارن کي تعليم ڏيو ۽ اعليٰ عملدارن کي اهو چونداسين ته خدارا اٽو سستو ڪريو جيڪي ٽيڪس اوهان اٽي تي لڳايو ٿا غريبن کي روزي ڏيو خدارا اٽو سستو ڪريو شراب ۽ هر منشيات کي بند ڪري پنهنجي ملڪ سان سچا ۽ محبتي ۽ محب وطن بڻجو ۽ نشي کي ختم ڪريو ته جيئن اسان جي قوم دنيا جي قومن سان ڪلهو ڪلهي ۾ ملائي بيهي سگهي ته پاڪستان به هڪ ترقي يافته قوم بڻجي ويندو. پاڪستان جا ماڻهو ذهين آهن پر انهن ۾ صرف اهو خراب آهي ته هو نشو ڪن ٿا ته خدارا پنهنجو پاڻ کي نشي کان بچايو. اسان ايس ايس پي ٿرپارڪر کي پرزور اپيل ڪنداسين. ته منشيات جي خلاف سخت کان سخت قدم کڻي ته جيئن برائي هن سماج مان مٽجي وڃي ۽. دوستو جيڪو اسلام ڪوٽ اسان جو شهر اسان ان ۾ رهون ٿا ته ان ۾ هڪ گتو اڳي شراب جو هلي رهيو آهي ۽ ٻڌو آهي ته ٻيو به کلڻ وارو اٿئي اسان وس وارن کي اپيل ڪنداسين ته خدارا هن گتي کي نه کلڻ ڏنو وڃي. هڪ گتو جيڪو اڳي هلي رهيو ته ان کي به مهرباني ڪري بند ڪريو ڏسو شراب ۾ اهو مزي به ڳالهه نه آهي هينئر فيس بڪ تي وٺ وٺان آهي ته هندو هيئن ٿا ڪن يا نشو کولائي رهيا آهن ته هن شراب ۾ ڪنهن جو به فائدو ناهي نه مسلمان جو فائدو آهي نه هندن جو ته براء مهرباني گتي کي بند ڪرايو ۽ پنهنجي نسلن کي وڌايو. ته دوستو نشي جي خلاف اوهان به اسان جو ساٿ ڏيو هن ويڊيو کي شيئر ڪريو ۽ اسان جي پيج کي فالو ڪريو مهرباني.